فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس वरहमतुल्लाहि वक़ूदुहा वबरकातुहू। व्यूवर्स, आज हम सूरतुल बकरा का ये तीसरा रुकू पढ़ेंगे। इससे पहले हमने रुकू 1 भी पढ़ा था, 2 भी। अब ये रुकू नंबर 3 है। इसको हम इंशाअल्लाह ताला तजवीद के साथ पढ़ेंगे। वीडियो के लास्ट तक आप बनिए रहेगा, इंशाअल्लाह ताला आपको बहुत फ़ायदा होगा इस वीडियो से। अगर ये वीडियो आपको लास्ट में अच्छी लगे तो प्लीज़ इसे लाइक कीजिएगा। अगर आप इस चैनल पे नए हैं तो प्लीज़ इसे सब्सक्राइब करें और इसका बेल आइकॉन ऑन करें ताकि फ्यूचर में कोई भी वीडियो अपलोड हो वो आपको सबसे पहले मिल सके। तो चलिए शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहन्नासु उअ्बुदू या अय्युहन्नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम या अय्युहन्नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम या अय्युहन्नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। खलक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। खलक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فأخرج به من الثمرات رزقا لكم فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله
عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه
ويقطعون ما أمر الله به ويقطعون ما أمر الله به أن يوصل أن يوصل ويفسدون في الأرض أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون أولئك هم الخاسرون كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم إليه ترجعون هو الذي خلق لكم ما في الأرض ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم